واصدح واصدح بالقرآن، أتل السطر وراء السطر، فالقرآن ربيع العمر، والقرآن شفاء الصدر، فيه الرحمة والغفران. أتل السطر وراء السطر، فالقرآن ربيع العمر، والقرآن شفاء الصدر، فيه الرحمة والغفران، فيه الرحمة والغفران. برد يا شبر الإيمان، واصدح واصدح بالقرآن، برد يا شبر الإيمان، واصدح واصدح بالقرآن. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وصلى اللهم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. قل الحمد لله، قل الحمد لله وسلام على عباده الذين اصطفى. الله خير، الله خير أما يشركون، أمن خلق السماوات والأرض وأنزل لكم من السماء ماء فأنبتنا به حدائق ذات بهجة ما كان لكم أن تنبتوا شجرها، أإله مع الله بل هم قوم يعدلون. أمن جعل الأرض قرارا وجعل خلالها أنهارا وجعل لها رواسي وجعل بين البحرين حاجزا، أإله مع الله بل أكثرهم لا يعلمون. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض، أإله مع الله قليلا ما تذكرون. أمن يهديكم في ظلمات البر والبحر، ومن يرسل الرياح بشرا بين يدي رحمته، أإله مع الله تعالى الله عما يشركون. أمن يبدأ الخلق ثم يعيده، ومن يرزقكم من السماء والأرض، أإله مع الله قل هاتوا برهانكم إن كنتم صادقين. درسي نحو كبلا بنايا آيات كنتني سقالات سورة النمل مركي وقد بيسي وحلا صوت المامي laba qolal inoo soo tilmaamay oo ka mid ah ummadihii laynaga soo hadli jiray ama laynaga soo warrami jiray oo laynoo soo sheegay fi gayri maa mawdic fi lqur'aan alkariim ree thamuud iyo qowm luud. Dadka markii ilaahay subxaanah wa tacaala uu halaagay baa ilaahay wuxuu leeyahay qul, waxaad tidhaahdaa muxamedow, alxamdu lilah, alxamdu mahad لله إله بيوهاتي على هلاك هؤلاء الظلمة، وليها إن لهلاقي إله بامهد أي أسقناتي وحنا مهد أسقناتي هلاق وهلاق ذاتك، وسلام النبت قليو على عباده إله أدومدي سدشود الله يالو الذين أدومدي اصطفى أي اصطفاهم ودارتي كو إلهي ودارتنا نبدأ يقول الدشود الله يالو. الله ما إلهي با خير وناقين كوجرا وناقين ما الله با أما يشركون، أما الله إلهي ميا خير وناقود كوجرا أو خير كود كوجرا أما يشركون أم وحي إلهي سبحانه وتعالى لو ذا جنيا أيضو إنتا بيكوب اللابتي. هذا وحا في القرآن الكريم مركز تو مد أم هلاك لقصوها الله إلهي وحو الرعية الحمد لله، فقطع دابر القوم الذين ظلموا، ها والحمد لله رب العالمين، ولا هلاقي كوي ظالمين تأها ولا دبر قوي والحمد لله رب العالمين. هذا نوحا لأن يري قل الحمد لله وسلام على عباده الذين اصطفى. هذا رب العالمين هذا نبح كله في سورة العنكبوت إلهي بهما أتسكلا بل أكثرهم لا يعقلون. إيا إنتا إن لم إذا قرآن كبضنا وحوكينا أما أولي ماذا تعابير إن إلهي سبحانه وتعالى اللهم هنقه كدي مركي ومض معاندد يدو
oo ilaahay subxaana wa tacaala uu barab bixiyo oo uu halaago cadaab ku harqiyo markii laga tirtiro hadihi an hadihi alkhariita ardada ilaahay marka laga tirtiro ilaahay baa loo mahadnaqaa kadib nuxu wa salaamun cala cibaadihi alladiina istafa wa salaam waxaa loo duceynayaa addoommada ilaahay uu doortay waxaana laga hadlayaa marka kan waa ambiyada ilaahay humul mustafawun lirisaalatihi waa kuwa iyaga loo doortay inay xambaaraan risaaladii diiniga ahayd oo ilaahay subxaana wa tacaala usoo dhiibay ilaahay amarkii waxay noqotay kelimadda iyada kelimad ninka soo khatiiba qofka soo wacdinaya qofka soo hadal furfuranaya wuxuu ku bilowda dadkaba si ay u cabbireen ha kala duunaato laakiin isku soo ururiya qofka markuu hadalka uu bilaabayo khudbadu ha noqoto jimcu ha noqoto mid iyodi ciida ha noqoto fagaaro la isugu yimid ummadda la wacdinayo ha noqoto darsi la aqrinayo mar walba waxaa lagu bilowdaa mahad ilaahay loo noqoyo iyo iyadoo markaa loo duceynayo ambiyadii allah subxaana wa tacaala uu soo diray idan halkaabay ku bilaabatay aayadda haddaba markaan issaarayna waxaan nidhi allahu khayr ama yushrikuun yani bimacnaa markiiba sida kelimadda ka muuqata waxaa maankaa ku soo degdegay inaad dhahdid allahu khayr ma ilaaha baa khayr badan mise kuwa ilaahay la wadaajinayaan baa khayr badan haddaad dhahda khayr badan af soomaalihan haddaad sidaa tiraahdid meesha waxaa ka dhalanaysa kuwan mushrikiintaana iyo waxay caabudaan khayr inuu ku jiro ilaahna inuu khayr ku jiro labada khayr uun keliha in la kala arjaxayo saa darteed adoo iska ilaalina af soomaaliga waxaa leedahay allahu khayrun ilaahay miyaa wanaagiinuu yahay oo ma waxaanan diideynaa qolyaha mushrikiinta ay waxay caabudayaan in aan maxay khayriya u sugno waa laga ilaalinaa marka af soomaali ahaan luqada carabigu sida ay u timid waxay ku timid darajada ay ku magacaabaan luqada carabiga ama marka lasbordhiga adaata tafdiilka comparative degree waa darajada dhexe oo laba shay marka lasbabardhiga oo kale ma kan baa wanaagsan mis kan baa wanaagsan marka wanaagsan markay meesha timaado kan baa dheer markay timaado ka dheer iyo ka gaaban iyo markay timaado waxaan usoo degnay darajadii ahayd comparative degree oo ah tafdiil baa meesha yimid marka ilaahay iyo asnaamna in laysbabardhigo asal ahaan maba ahba marka labada in isku meel lagu sheego oo laysbabardhigabaaba sax ahaynba marka kelimadda afka waa in laga ilaaliyo taa marka waa macnaha koowaad waxay kaloo tilmaamaan haddana tacbiirka luqada carabiga saa ah maxay xasan bin thaabit markuu rasuulka uu difaacay oo afhayeenkii nebiga sala allahu calayhi wasalam al-umma al-islaamiyana difaacayay oo gabayadiisii la yaqiin ku difaacayay atahjuuhu walasta lahu bikuf'in biyun ma rasuulkaad aflagaa deynaysaa walasta lahu bikuf'in umana dhigantide fasharukuma likhayrikum alfidaa buu gabaygu ahaa oo bimacna waa maxay ay aladii fiihi sharu minkum labadiina midka ay sharta ay ku jirto ayaa liladii fiihi alkhayr alfidaa kanuu khayrka uu ku jiro ayuu fido u yahay laakiin hadalkiisa waxaa laga fahmayaa fasharukuma marka la yidhi labadiina kan shar badan rasuulka shar ma laha wa khayrukuma marka la yidhi kan bidin kan khayr badan marka kiina khayr baa loo sugay rasuulkan khayr baa loo sugay shariyada markay taagan tahana rasuulkan waxaa la yidhi fasharukuma kan marka kelmaddu macnaheeda saamaha laka tafsiirka leela waxaa kaloo la yidhi maya oo waxaa lala jeedaa bimacnaa maadaama marka ay caabudayaan asnaamta ay thawaab iyo ajri meesha ka raadinayaan taqdiir baa ku jira waxaa laleeyahay allahu khayrun ay athawaabullaahi khayr ilaahay abaalmarinta idaan abaalmarinay miyaa khayr badanoo wanaagsan amaa tushrikuun am ciqaabu maa tushrikuun am waxaan ilaahay aad la wadaajinaysaan cadaabka ka ratimi doona miyaa idiin wanaagsan hadda kala doorta iyadana waa hab kale ee lagu takhriijiyey intuwa marka waa suurtagal intaana waxaa la ilaalinayaa lafdigii inuu meel kale naga galo jalla wacalaa marka laga bilaabo aayaddan aayadda ah aayadda lixdanaad kow iyo lixdanaad labiyo lixdanaad saddex iyo lixdanaad iyo aayadda ugu dambeysa ah shan iyo lixdan inta ayadood israacsan intuu waxay sugaysaa allah subxaana wa tacaala rububiyadiisa iyo uluhiyadiisa ugu dambeynna su-aal baa ka dambeysa jalla wacalaa wuxuu leeyahay amman khalaqa asamaawaati waalard waxaa la rabaa marka marka la tilmaamay in la yidhaahdo waxbaa la isbabardhigaya waxaa la rabaa in la yidhaahdo ma ilaahyadiina khayr badan mase khaaliqa abuura assamaawaati waalardi ayaa wanaagsan kadibna su-aasha ugu dambeysa lagu soo gabagabeeyo la yidhaahdo a ilaahun maca allah sida aayadaha ay iman doonto marka waxaad ka hormarinaysaa su-aala waxaa leedahay
أمن خلق السماوات أآلهتكم إلهي ذينا ميا خير خير بضن أمن مسمى عبود با خير بضن خلق أبو ري السماوات عرك أبو ري والأرض لك أبو ري وأنزل دجي لكم إذنك إذن سو دجي من السماء سماذا حق إذا ما أنبيا إذنك قسو دجي كد من التفات بالله سمانيا فأنبتنا وحن صاد لني به بيها سماد أن كسود الجني حدائق برأي أن كسود لني برها سو ذات بهجة أي ذات حسن وجمال قروح يمقال قروح سن الصاحبة أن كسود لني ما كان لكم برها سو ما كان لكم إذنك أيضا إذن أهاتين أن تنبتوا إن الطلسان شجرها قيده أإله ما إله با مع الله إله لجركي أهذا أإله من لعابده ميا ويلكم وقلد هلاقه مع الله إله لجركي سأهذا بل هم يو قوم ضدوي يعدلون أي مركا يو محي شرك سميني أو كل حاني حقي مركا والا سبب سؤال بالويدي إيش هذا مخالق السماوات كأبوري مخالق السماوات وحكسو دجيبيو مخالق أرضنا وحكسو صاري ذات بهجة كسو صاري أو إذنك أيضا كرتان سكة استفادة سميسان الله سميع خير بضن أو متستي عبادة مسوحا متستي كوانا دول حوامان تهين أدول نكتهين أتكاد لغا نيسان عبادة أصنام تأيبين آدم كوحي دونا مهن نقضان كدي واحد أإله كلمة إله اللغة العربية وحكا سؤال عابده وحكا دونا مهن نقضان جيد دربي دقح بين آدم وإله لكن الله مركا ليرا هذا ما يشكب حيسا أإله ما من لعابدا ويلكم هلاقي نأه مع الله إله إلى جركي هذا أما إله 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 سوى مع الله إله إلى جركي هذا ميا يفعل ذلك سيا صميني بل هم يقو قوم ضدوي يعدلون وضد إله كاللي حاني مركا إله في حالة رفع مركا الدكتي يعني بمعنى إله مع الله إله مركا مبتدا كاللي مع الله إن خبر وذهلي كرتا وعد كله هيري كرتا إله مبتدأ إن أتكلكتيد مع الله إن السفة إن أتكلكتيد كدي من أد يفعل ذلك أد خبر جملة ذا أد جذال كلتي ما يد فعلية ذا يدنا هيري كرتا لغة هان كلمة لغة كلمة دا ماشة كود جرتا حدائق لغة عربية حدائقه إيه بستان محيكو كلنا بستان نوابير حديقة نوابير فرق يقول لحياة وحوي هدي بيرتا إذا بمعنى ديد لو سميهو او لحين دابيو او درب لو سو وريجيو waxay noqotaa xadiiqa hadii aanay lahayn waxa lagu magacaabo bustaan marka xadaaiq marka la leeyahay waa meelo iyo awdan oo dadku ay runtii afarta gees ka soo daboolaan kadibna meeshii ay ka dhigteen meelo ama waxba ka soo baxa meeshii nabad bay leedahay ama muntazah way waxay doontaa inay noqoto macnaheysa farqiga marka u dhaxay waxa kala hadana قرآن كأتنا بل هم قوم يعدلون كلمة يعدلون وحن نقصها مرتي في سورة الأنعام كلمة دا أصلها عدل كتم وحكم دا كلمة دا الدادو عدل كصوت توصنان تو موجس وحد توصن عدالة ماشي كتم وحكلا لا أذيك سنكرا هدنا الله عنا ولا أذيك سنكرا وكلمة لبضا ميال بقوش قيس حقا أدى حقا أدى وحن نقول كرتا مثلا إذا معنى قوم يعدلون أي يعدلون عن عبادة ربهم بالإشراك وكوئو كئيلاني أو كالليحاني إلهي عبدتان كيسة بالإشراك شركك إلا إيمانيا سادرت حجاج امتحان بوها الحجاج بن يوسف نن عربتا كميدة أما ضد مال مسافرين سؤال لويديو حليل حجاج كورما يونا ضد حيهاين هذا الكيقان حجاج نوانين دي قعبة قفكي خالد قلا أما لأركا إصغو نوعا ما دولدي سوحكشيغي واتصورك اللو ديرين جري nin sahlan marka ma ahayn ninki marka wuxuu ka baqayaa wuxuu rabaa xajaajna wax amaane inuu iska dhigo oo fi nafsi waqtina kelmadana si kale ula jeedo marka uu siiri xajaaj soomaa qasit adil kelmad qasit min alqist wa adalat adilna wa adalat marka ninki uu amaan xajaaj waxa liiri dad baa laga wareystayo way ku amaaneen waxay ku yiraahdeen qasit adil wuxuu ima amaanin biiri قاصط اللغة العربية وحلو لجي إذا حد قذبك وأما القاصطون محيور إلهي فكانوا لجهنم حطبا
كو حتك جودباي وأهل جهنم لغة العربية كلمة قصد وحي كنت ماذا عدالة كنت ماذا عدالة وشيء عادل إليه وأن الحق كل يحذب كولا وإن كان أدليه هو كأمان إما أمانين بيقول هلا سقط بمعنى وحي كم تال لغة العربية كلمة حق أي حق أو شقين كرت جل وعلا وحيري أمن جعل الأرض أمن إله ميا عبادة متيستي أو حق إلا عابدو جعل الأرض أرضا يكدغي قرارا مد يدسغن وجعل يالي خلالها يدا دحديدنا أنهارا وبيال يالي وجعل يالي لها أرضا يالي رواسي بوروا وين يالي ودكوية أو يدي فريسية ساني وديليا ودقدقاق وجعل يالي بين البحرين لبدي بضاد ووبيجي بضي حاجزا تات إن نوم موقا لكن معنوي إله ودحدي الله سيداس يالي ميا عبادة متيستي مسكونا دول نكتي بعبادة متيست أإله ممد لعابدا ويلكم لذين هلاقه مع الله إله لجركي هذا بل أكثرهم بدن كذا لا يعلمون موقع وحين نبهنا إن دول إساقنا قرارية الأرض وانقصوا هذا لي إيو قرآن كان أدب النقوش العليي وبيدا دريرية وقرآن كهدنا كسوها الجبال وقار كم إذا آخر الآية آخر السورة أن أبي حدون هدي إله النوى فجيه وجعل بين البحرين حاجزنا ونكسوها ظن لي مركي أن سومرين وهو الذي مرج البحرين هذا عذب فرات سائغ شرابه وهذا ملح أجاج مركلة المامي أي ظهص وكلمح نكسوها ظن لي إعجاز كعلمي سنتيفيك لوحا لغيري يحاجز كان وحيه أن سومرت أمن يجيب أمن ميا عبادة متيستي يجيب أجيبية يعني الله سبحانه وتعالى وحن نوى سؤاله أمن إله يجيب أجيبية المضر كم باهن ميا عبادة متيستي إذا قرتي دعاه وأدونك وإلهي وبريه ويكشف فيذي السوء حميد فيدي إدباتي قفك كقاضي ويجعلكم إذن إذن كييلي خلفاء الأرض أرض كوي بدل كل نقضة أما وكتر ما وحده لهيدب ميا عبادة متيسة مسكوة عبوديسان أإله ما إله با أإله ما مدل عبودا ويلكم هلاك هلاك هيدن كل دعاء مع الله إله لجركي هذا قليلا ما إن يرى يرؤم بعد تذكرون وانصمي سامبوليه رب العالمين جل وعلا قرآن كوحير أمن يجيب المضر كلمة مضر لغة العربية وحي كتمد ووزن كذا افتعال بكتمد افتعال نوحى لولجي إذا أصلها كلمة من الضرورة يعني كلمة الضرورة وافتعال كتمد ضر مها مرك مرك الله فصيري هذهن أمن يجيب المضر كان لبك أوهيستماها يعني بمعنى ضر كما إيمان وحي كتمد مضر وأهقف أي ضرورة هيسوي سادرت بعلماء واحد هن يعني مثلا هدان إلى هذا مثلا الضر فلان إلى كذا واللو دي باتجل يو يعني بمعنى القرآن فمن الضر غير باغ ولا عاد قفكي بختي ديق خنزير وحيا بها الحارنتين واللو دي باتجل باهي باكو حنبارتو مرك هلكا وحالة المامية وقفك أي باهي كتمت مل بالله قب صدون عريري باكو قيم مشكلة كو كتمت waxay noqon karaan mushkilada mid iyo xagga dhaqaalaha la xiriirta mid owladaada la xiriirta mid reerkaaga la xiriirta mid jirkaaga la xiriirta mid umadii aad ka tirsanayd qayb ka ah wuxuun bay noqon kartaa qofka markii xiriir uu dareemayo waa nooc kamida mashaakilka inagu dul habsada ama qofka hurdada ka qaada aan hurdi karin oo sariirtiisa isugu rogrogayo ama waa lagu dulmiyay qofka awood badan baa intuu awood ku sheegtay xoolahaagii marsaday wuxuun bay noqon kartaa waxay ahaataba hadii xaalada marka qofku wuxuu u baahan yahay marka quwa caadima oo magangal u baahan yahay gacmaha oo u rito isubihin biyo isku hortooro idan fi hadii xaalada marka ana dhururtu ila rabbi baahi ba ahaysa haja ahaysa ilahi subhanahu wa ta'ala marka isku hortooriya wa maashi ibn abbas wuxuu leeyahay huwa dhud darurati almajhud wa kan daruradi su adiyad u darant ama waninka alladhi la hawla lahu wala quwa su asuddi ilayhi yani midan mal ka billaaba aanu lahayn sadartid في مسند الطيالسي وعكس أرى عن أبي بكر إنه النبي صلى الله عليه وسلم يري دعاء المضر قفك
baahidu ay hayso oo ah wax u baahan xaajadu ay hayso halkuu dadka dhihilaa lii duceeyo inuu yidhaha allahuma raxmataka arjuu falaa takilnii ilaa nafsii tarfata cayn, ilaahu naxariistadan rajaynayaay nafsadayda ha ii wakaalanin walow ilmilicsigeed, waaslix lii shanii kullahu laa ilaaha ilaa ant, ilaahu amarkaygao dhanna ii hagaaji, mid macbuuda ma jira adigaan ahayn. Qofki inuu sidaa yidhaahdo waxay ka mid tahay waxyaabaha loo baahan yahay qofka muminka inuu carabkiisa u baro. Nin baa u yimid, Malik ibn Dinaar baa u yimid, xuriyahu mudar baan ahaya, ilaahay ii bari. Markaasuu yidhi maxaan kugu baryaa soo allah subxaana watacaala ma dhihin ama yujiibu lmudar, dhib baa ihaysa soo malihid, xoolihii baa saana, awlaadii baa saana, waxbaa saana, mushkilad baana haysata. Ilaahay baa yidhi markay baahi ku qabato ama yujiibu lmudar, ilaahay adiguna abaar buu yidhi. Markaasuu halkuu u leeyahay ninka gabyaaga wa inii la adcu llaha walmru dayiqu, waxaa dhacda buu yidhi inaa ilaahay baryo idoo arrinku ciriiri uu yahay, calaya fama yanfaku an yatafaraja, markiiba waxaa dhacaysa in ilahay subxana watacala uu kala furo. Wa ruba akhin suddat calayhi wujuuhuhu, badanaa qof albaabadoo dhan intay kasoo xirmeen, asaaba laha lama daca allaha makhrajan, markuu ilaahay u baryena ilaahay makhraj uu u furay. Idan allah subxaana watacaala isagaa leh mudar, haddaad tahay mudar waa xaalad dhaaftay, daruura hadda daruura waa meeshii extreme necessity marka ay jirto, baahi midda ugu sarreysa marka ay jirto, oo qofku meeluu ka bilaaba aanu lahayn albaabkii la garaaci lahaa rabbilcaalamiin ba anaa ahbu ku leeyahy. Haddana waxaa la yidhi wakshifu suu, wa suu waa maxay arrinkan adiga ku haysaa? Waa suu, maxaa yeele ciriiri baa dareemaysaa hadii xaala, maadaama ay suu tahay ilaahay subxaana watacaala inaad baridid wey, maxaa yeelay waa tal la tilmaamo. Waxaana ugu daran ducooyinka markiiba albaabada aana laga xiran, markiiba la aqbalayo, waxa uu nebiga uu tilmaamay inuu yahay dacwatu almadluum, qofka la dulmiyey habaarkiisa iyo baridiisa lama diido. Wa dacwatu almusaafir, kan safarka ku jiran waa la aqbalaa. Wa dacwatu alwaalidi calaa waladihi, waalid hadduu ilmihiisa u duceeyana waa la aqbalaya. Waxaa kaloo ka mida qofka markuu afurayo, waxaa ka mida markuu roobka u da-ayo, waxaa ka mida labada aadaan aadaanka adinka iqaamada inta u dhexaysa, waxaa ka mida waqtigii leylka marka la gaaro, waxaa ka mid marku qofka uu sujuusan yahay ilaahay subxaana wa tacala nicamtiisa. Kul hadihi awqaadaasoo dhan awqaad samada ay furan tahay wey, tan madluumkana way ugu daranta. Xataa dacwata almadluumi buu xadiidku leeyahay, ma kala saarin gaal iyo muslim kala ma saarin, qof marba haddii la dulmiyo abaarkiisu meel dhaca meel cidlaa ma dhaco. Saa darteed waxaa laga yaabaa in qad yacnii adigu inta adoo iska hurdayo bimil iyo jufunik adoo iska hurdayo iska quurinayo, laakiin yattakhidu altashhiidu caynayhi marqadaa, suu gabyaag uu leeyahay isna laga yaaba habeenkii oo dhan bu inuu soo jeedo, oo marba meel isu rogayo, marba barkinta xagga ku tuuray, mar fariisanayo, mar biyo cabayo, mar soo laabanayo. Maxaa yeele waxaa laga yaaba afar shilin oo aada marsatay oo isagu iska lahaa, amaba wuxuu xaq u lahaa oo aada ka duudsatay inta inuusan la seexan karin. Ilaahay subxaana watacaala wuxuu wala la ansurannaka walow bacda xiin, waan kuu hilin doonaaba ilaahay subxaana watacaala. Waxa ugu daran wey qofka mudarka markuu ilaahay u baryo ilaahay subxaana watacaala waa ajiibi, walow xataa maadaama qofku daalim uu yahay, daalim isaga ka awood badan baa ilaahay keenaya. Wakadalika nuwallii bacd aldaalimiina bacdan bima kaanuu yaksibuun, markaanu marayna fii suurati alancaamna waan soo dul istaagna wey. Suuga waa kan marka, wayajcalukum khulafaa alard, khulafaa alard laba mid weeye, in loola jeedo ummad markay tagto barabaxdo, ama jiil xilligii loogu talagalay inuu ardada dusheeda ku nagaada markuu dhammaado jiil kala cirbiyo oo markiiba yimaada, idinkana kuwii ka dambeeyaa tihiin oo ilaahay subxana wa iskama kiin keenin cibaada laidiin keen, waa macno. Ama wayajcalukum khulafaa alard, kuwii ardada ku tarma oo isdaldala, waalid markuu meesha uu joogo ilmuhu ka tegaya, ilmihii ilmo kale ay ka tegayaan, ilmihii ilmo kale ay ka tegayaan, waa kan magaca wuu iska sii soconaya. Wahaakada dawaalay waxay ka mid tahay wayajcalukum khulafaa alard, inta hadda yaa qabta a ilaahu maca allah, ilaah ma ilaah kaloo la shaqeeyaa jira, part time and fully kula shaqeeya miyaa jira, la amman yahdiikum, amman miyaa cibaadada mutaystay oo khayrna leh, mase kuwa idinka aada caabudaysaan, amman ma kuwan idinka aada caabudaysaan aalihadan idinku aada samaysateen miyaa khayr badan, amaba miyaa khayr leh, amaba miyaa cibaadada mutaystay, mase man yahdiikum, allaha idin hanuuninaya, halkaasaa isu saaraysaa. Amman yahdiikum, khaaliq idin hanuuninaya, miyaa cibaadada mutaystay mise kuwa kalaa mutaystay, fii dulumaati albarri, berrigii gudcuradiisa iyo mugdiyadiisa, iwalbaxri aywa fii dulumaati albaxri, badda mugdiyadeeda idinku hagaya, iyo man miyaa cibaadada mutaystay mise kuwan idinka aada caabudaysaan, yursilu dira
الرياح الدبيلها دبانا إياه بشرا حالهم كوي بشارين بشارة سيدة بين يدي رحمته إله النحريسي سكهر يعني بين يدي رحمته إله النحريسي سيكهر ريا بمعنى أنت الرعب كأنه سود إنكهر والدبيلها هذا بعض مقل إنسان دعي تلمامة يمحي إن رعب وصوص عضوي وأن سود وجيه إني مركي نشرا بشرا وحين نقصه مرتي آخر أما مركي سورة الفرقان كجن أإله ممل عابدا مع الله إله لجركي هذا تعالى الله إلهي بكسر وكسر يا رب العالمين وكسر يا رب العالمين عما يشركون وحي إلهي لوذا جنيا أمن يبدأ الخلق أمن يا عبادة متيستي يبدأ بلابا يا الخلق أونك ثم يعيد كدمنا سعيلينيا مسوى من أي عبادة متيستي أو خير كان أو قدم بيا يرزقكم إذن أرزقيا من السماء السماء حق إذا إيوى الأرض للك بسكون إذن كأت سميستين أإله ما إله با إله سوى مع الله إله إلا جركي هذا يفعل سيدا سميني قل وحاتر هذا هالو لك علي هدبا برهانكم حجدين لك علي إن كنتم هديئة صادقين يكورون شيء ولين مكيني دونتاو انتاس وحالي سرعي كو أسلوب لو يقان أسلوب مقارنة في البلاغة وعبالي سبب بردقي نحوهنا مشهور كؤة إيا أسلوب همزات كماشي كجردان في البلاغة وحلقوا مقعبا همزات توبيخية تهكمية استفزازية يعني إياك وحل ربائن ليرادو وحاتين ملا ما هذا إله إله كالبر برديتين مكوع بأنا نقبان أو شقبا لا أو إياك الله صميه وحبأنا نسمين كن يخلقون ولا يخلقون كوا سيدة سماء إله لبر برديتين أي إله مع الله هذا بجوابك لا لأن برا يوحل يقول وحاتر هذا لا يعلم مؤقا من في السماوات من دو المؤغا في السماوات عرارك دحدي ساء هذي إيا والأرض لولك دحدي ساء هذي الغيب وحي قرصونا ابن آدم كإلا مؤغا مخلوقاتك عرارك لولك كنول إلا الله إلا الله إلهي سبحانه وتعالى أنبأك إذا بمعنى من في السماوات والأرض ذاس غيب كما أقول إلا لكن الله سبحانه وتعالى بأق إذن ومعنى مركة ميشي سل رب العالمين بأق مركة كهل لمينة مركة من تأيضا ميشاس ميال لقب الدليل ميسي لقب الدليل ما هو معنى إلا الله الله سبحانه وتعالى الربائن المنتهى العلمية علمي يهلك أو كيولو بإيماش أو كوبية الشرماء ماش وكل ما هذا أهنا ماش وكسوءنكم أصلي أساس با إنو حق الله ويهي تاصلة المان وما يشعرون من أغاقوة كان أيانا يبعثون قورت لصوصاري يعني حتى قورت لصوصاري نيوال بقورتو لماني لما هو السعداء هاو كم أي وقدير ذين مركة إني كهلان وحا صوص عدا مستقبلك التاني يدونا كهلان لي مستقبلك إلهي سبحانه وتعالى إنو أغيهي وحن كلات الماني يظن إن منك عرافين تأي كهانين تأ هابك أي كهلان غيب كان وصوت المام من آخر سورة الشعراء مركا سومرين وحال وريا الحجاج بن يوسف ونينك حد الثقفي أي أنين حدقه في ريا أصوك قلي حجاج بن يوسف حبسك ليه كان يقحر وقال الحري مركي الحري كدب حجاج بن يوسف صوقات رور قرور بصوقات كدب ونترس بولا دقاقي مركو تريه كدب أبيك هاجن حديها فيري كم في يدي قعنتي إمسا كجرت وقرورها مركز وش هاجس سدأيت هذا أنا مركز وكعلي لكن مركز ضمبة وقرورها وقعنت وقشاني حجاج ما ترين لكن مركز روتيري مركز تريني كان وش هاج والله هذا حيري كم كيو قرن وعي وقفي مركز وكعلي وقفي مركز وش حيري أو محل قفت يروحون ملا أميره مركان ضمبة سؤاش يودي سترى إذا ما تقانين صوما مركان سير ما يودي ما ترين مركو حير مركو وانقف يا مرك الفرق يقول ده حيوان مه مركو يرى أنترين إيه الشيء كتير مركان أنترين إيه الشيء ويسيد وحير مركا عاد ترى سي غيب كوك بحيبير غيب ما هذا بيقانة مركو سو غيب النقطة أنا شيء كرابير لكن مركان أنترين أدنى ما تقان أدنى ما قاول غيب وكجرا مركو أنا قار سوين الله ذا نب أي كم يتهي وحيابها أي أي سوق ريان بي كمي تهي طبعا قصص فربضان حجاج قول ليه وعجائب تهي ده له
خير يا شر انتو اسو جرت جل وعلا وحوله باله ادارك اي هل ادرك اذن وصورة قال ادارك هل ادارك ميو هلالي علمهم علم قوذا في الآخرة ما آخر قاري وتفسيرك أقول سهلا يا أنقاضا كرن وإلا كلمة يضع الدارك وحي كم انتهي سوليه ابن عاشور كلمة تصاريف تيدا وحيابا حيرة قليل ومفسرين طبعا ينكب بضان أو قراءات أو شاذا وإلا ذا لبدا قراءة وقعد عد وقراءة له الدارك قراءة له أدرك لبدا قراءة وقعد عد قرادة له إدارك توجيه هذا الله ومدبو نقن كرا أما سدح هل إدارك إن كلمة دو سيدة موقتة أي تدارك وحلا يسكو إدغامة كجرة تدارك إنيت وحلا قوضة ما وحا إسي سو قاري أمو إسي سو قاري كو ودي هوري أبيا شود أها أويا شود أها إيجي علمي قو دي با إسي سو قاري أو يالبا وحيوشو قد بين أباياشي أباياشي وحيوشو قد بين أولادي دمانتو أن هالبروغرام يكو السعودان قف قف كلاوي ديني سؤال ما لها دمانتو دوحا كو قفو المهال نمبرو إنان آخرة أنا جيري دون مركة وحالة ذا مركة باله إدارك أي تدارك علمهم علم قودي بأي السو قاري وي كلاوريون وي كلاقاتين هذا الكي اسكو أقريان أقانت في الآخرة كو كوبان أما شقضة كله يا كالوري مركوح زيادة لما إيمان يانو التواصل به بل هم قوم طاغون وي كوي أو ياشا سيو عدى فران كوان عدى فران ومعنو معنى هلا بعد وهالكي يضو بلاغادو أيديه جرت مجاز مرسل إن كلمة الدارك كلمة دو أي موجينيسو اختلاط إي الضرب وحسكو الضرمو إس برامبري ومن لو جسوا هجاج لها، ومر كان هاد دي بقول لابن، لمن كان ضفيرة يا آله، قيامة مجرتو الصبع ثن مجرتو، طيب مر كل يرى أصلاً أنت محدو عبديسان، وحرمنا إنا إلهي وجود دوانون كبت بعدنا ناشف فعل، ناشف فعل محل قفهم به، آخره كهلا، يعني من آخره، أيان ربنا أصنام تأينا ناشف فعل ذوي معنى هذا، هذا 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 ضفير سنتين الذين إلهي سبحانه وتعالى لن نبعث عد إن صوص صار يدون تاي ملها نمشي نود كل هذه مركي أصنام تأذكها الله يسأنها ولا يشفعون عند الله حق الله إنه يجر جليون دون إرجع إرجع نور نقض دون عند الله جل على الذي هذا كين إسبرام بربه كجرو صدقين إذا نوى معنا وحق الله لم إذا مت روح مركو كد إنتو بين ناف ماشي كسر حري جين قبرجة ناف كان ماشي سو كحري لقاما كحين يبو إلا وناف كان ماشي وكب اختيو نافك وحال الله يقانا لغة عربي وحي ليجن البلية وحي ليهن قفك كم بارمنا إنو نافكاس هالكاس وبركة وكهلو سيو قبرقة وقو قبوبو ودبان وهلين وإسبورين قبر وحوه كم جرى الليذيهن والليذيهن إني كاتيري ما أركت عظاما ورفاتا هدان نقنو لفبر برو باليو بميانا لسعي لنيا هدان وحكلا شيقيسن مركة بليد دارك وأوس برامبري علمهم أقوانت يقول هاي في الآخرة آخرة ومال لو سو حاجة عملها مرنا ويديدين ونضفرين مرنا ويسوغين تفسير كاس عجائب تالي وحا اسكالة ابن عاشور في التحرير وحاكالة إذا نصورة قال إن لو لجيذو بلي دارك علمهم في الآخرة إن أي كم تاهي كلمات كان ليجن فعل كمادي مركا لقا عبرو بلاغاها وطلده يعبر عن ذلك بالفعل الماضي لتحقق وقوعه مرها دي الله بوحن إن يدعي الدونان أي واحد لقى عبيرة يا واحد بعي أكل يعني مثلاً واحد ورد ما ذي أكل ها مرضم ب لقول لابن ما يمكن أفضل مالك ليه له اقتربت الساعة ساعد وسود واتي أتى أمر الله أمرك إلهي ويمد واحد لم يتكه مرك بليد دارك علمهم علم جود هدى هليل في الآخرة آخرة ذي وحي لو يبوه هاي هدى يقع أنت كهاي واحد لقى دقيه واحد بعي أكل سد حلام معنو أي واحد لقلي هدي إدارك شدك وياي وهالك اللي جسود دراندريانا أي تهاي فعل جنتي سكوس على يسان تهاي تدارك قرأ ذاك المركز عن قرن نقطة بل أدرك وحو جاروي كلمة داس مرك مرك أدرك سؤال ما تكلم يكرت هل أدرك موحو هلال وجاري أي تكامل علمه في الآخرة
cilmigooda meesha miyuu gaarsiisan yahay aakhara inay ka hadlaan, bala hum iyagu inay aakhara ka hadlaan iska daaye, fii shakin bayba kaga sugan yihiin shaki minha aakharada xaggeeda, bala hum iyagu minha aakharadii camuuna wayba ka indhala yihiin, yaaba gaarsiiyey dad war u hayaba maahane, hawkan bay ugu dhiiradeen inay ka hadlaan meeshaas. Iyadan waa inta ugu sahlan. Wuxuu leeyahay sheekha markuu muqadamo u sameeyo, mufasiriintu aada bay ugu wareereen buu yidhi, marba meel bay u dhigeen, laakiin waxaa ii muuqatay buu leeyahay saaxib ibn caashuur in macanida lagu soo koobi karo. Runtii ficlan waa baxdi daqiiqa ee sheekha, jazaahu llahu khayran. Wuxuu leeyahay jalla wacalaa, waqaala aladiina, wixii waxay yidhaahdeen kafaruu gaaloobay, aidaa kunnaa markaanu ahaana turaaban ciid iyo caro, wa aabaa'una aabayowgeenna ay sidaa ahaadaan, a innaa innagu la mukhrajuuna kuwa la soo saara miyaanna, laqad wucidna waaba laynoo yaboy haadaa kan, naxnu innagii iyo aabaa'una aabayaasheen, min qabla hadda ka hor sheekada way nagu soo noqnoqotay, in haadaa maa haadaa kanu ma ahaanin ilaa asaatiiru alawaliin, goga cadalaysiga ummadii hore mooyaane, sheeka xariir hore usoo jirtay meeshii ay dhihi jireen wey ragga dhalinyarada filinkaas uu qarxay. Yani bimacnaa sheekadan way dhammaatay, ma nagu soo noqnoqotay, weligeed ma la wadaya aabauna bacthi baa jiri doona, waa la soo saari doona, arintaas ma soconaysa bay leeyahy. Jalla wacalaa marka wuxuu leeyahay, qul, waxaa tiraahdaa, siiruu socda fil arda ardada ku socda, fanduruu haddaba u kuurgala oo fiirfiiriya, kayfa kaana siday ahaatay caaqibatu lmujrimiin, kuwii mujrimiinta ciribtooda dambe iyo meeshay ku dambeeyeen, bal arka. Walaa taxzan, ayadahan waxaan u dulmaraynaa maxaa yeelay aada bay nagu soo noqnaadan kuwa iyaga u dhigma. Walaa taxzan muxamedow, ha tiirin oo ha tiiraanyoon, calayhim iyaga ha u murgin, walaa takun hana ahaanin fii dayqin midkii ciriiri ku sugan, mimaa yamkuruun ay ladii yamkuruuna, waxa ay hagarsanayaan iyo hagarta ay maleegayaan, waxba ciriiri aanu ku gelin. Intaasoo ka waxaasoo dhan ma aragtay, laa tubaali bihi laa turaaci. Wayaquuluuna waxay leeyihiin, mataa haada alwacdu, yabooha kan goormu ahaanayaa, in kuntum haddii aatiin saadiqiina ku run sheegaya. Qul, waxaa tiraahdaa, casaa, waxaa xaqiiqo ah, an yakuuna inuu ahaada cadaabkii radifa midkii dhowaaday lakum idinka, ama qad. Qul, waxaa tiraahdaa, casaa, waxaa xaqiiqo ah, marka keligeed waa xaraf macno ma samaynayso, laakiin waa iskaaf soomaali oo tuusiya fiihi, waxaana haboon maadaama xaraf meel taagan ay tahay inaad wax ku lamaantid baa haboon. Qul, waxaa tiraahdaa, casaa, an yakuuna inuu ahaaday baa xaqiiqo ah, radifa midkii soo dhowaada lakum idinka uu idiin soo dhowaaday, bacdu ladii kii qaarkiio tastacjiluuna iladii tastacjiluuna, adda dajin weydiinayseen, lagaba yaaba hadda inuu maxay markaa duleedka idiin soo taagan yahay, aanu saa idinkaga fogeyn. Mar kelimat radifa ay iqtarab, ridfigu waxa alla wixii gadaal ah oo bimacnaa shay kale fangashan oo saa ugu dhegan ayaa ridfiga luqa ahaan lagu magacaabaa. Lakum taana iyada bimacna waa lasoo geliyey laamtaas, waxaa la rabaa in la yihaha danaa lakum, halkii laga dhihi lahaw, yani bimacna waxaan idinka aad fogeysanaysaan oradhiba albaabadiinu taagan yahay. Jalla wacalaa wuxuu leeyay, waina rabbaka, rabbiga, laduu fadlin, allihii dheeraad u saaxibowey, cala annaasi, dadku dheeraad uu siiyey, walaakin aktharhum, laakiin badankooda, laa yashkuruun, ilaahi subxaana watacaala uma nahadnaqaan. Waina rabbaka, rabbiga, layaclamu, wuxuu og yahay, maa tukinnu, waxa ay qarinayso, suduuruhum, laabyadooda waxay qarinayso, iyo wamaa yuclinuuna, waxay muujinayaan, ilaahi subxaana watacaala uu ogyahay, wamaa shay buu ogyahay, shaygaasu yuclinuuna, saasad leed, ama wamaa iladii kii buu ogyahay, yuclinuuna, yuclinuunahu, haddii ay tahay nakira mawsuufana waxaad ka dhigaysaa habka, haddii ay tahay mawsuuliyana caayidkii bay usoo qadaraysaa. Wamaa min ghaa'ibatin, ay wamaa min khaslatin, ma ay jirto khaslo arintaasoo ghaa'ibatin qarsoon, fi samaai ardada samada ku qarsoon, iwal ardi dhulka, ilaaba haddii ay jirtaba, fii kitaabin bay ahaatay kitaabkaasoo mubiinin cad, wax walbaba waa noo kooban yihiin. Wamaa yacsubu an rabbika mithqaala dara fi lardi walaa fi samaa, ilaahay isagaa leh, wamaa takuunu fii sha'nin wamaa tatlu minhu min qur'aani walaa tacmaluuna min camal ilaa kunna calaykum shuhuudan id tufiiduuna fii wamaa yacsubu an rabbika mithqaala daratin fi lardi walaa fi samaa walaa asgara min dalik walaa akbara ilaa fii kitaabin mubiin. Way aad bay u badan yihiin aayadaha muujinaya allah subxaana watacaala si wax u koobay. Ina hada alqur'aana, qur'aankan oo kana, yaqusu, uu warramayaa, calaa bani israaiil, reer bani israaiil, wuxuu ugaga warramayaa, u soo xiganayaa, u tibinayaa, u sheegayaa, akthara alladii, kii badankiiyo,
هم يو فيه ما قاس يختلفون إسكو جرب مرن وح إسكو هيستين ويجد أحد هذا خلاف كاني بالقرآن كانوا صحيح محو قرآن كو صحي مسائل فرب بضن أو قرد جح وكجري وإنما كريب بني إسلام الكتاب كإسيح وآيات هذا مثلا إذا ما الفق بين أنتجين قصة هذا دون قرد ما تي لحيرة النبي له سليمان إيه بلقيس لحيرة توكلة مركز دي بلغو الله كتب تودا كتاب حجر كتاب كما كتب الملوك كتاب الملوك الأول إيه الملوك الثاني محاكو قرن إن إليهين بل قيسا إيو نبي سليمان وحي نحمر راتي إناني وحي دنبا صحيحين بيت الماميان وحي إليهين بل قيسا عدو ياراتي أم هدهد أضحي أما وحو ورقد أضري أما نبي سليمان وحي نجب وحي صلى ما ينجرين إذا صعتا ما أشتمد وحي دايها مكمق قشي هل كاس بقرتوي آدي أدو حوق بدن إني جرتو نبي سليمان نين سهلا إنو سان هاي نفوذ كيسو آدي أدو رنتي أحوق بدن هاي وعيسكجع الله يستي إذا فضولي أي كأهي دحون أجو إذا ماشي إسكتيميد إذا الصوم ارتقادي إذا الساعة زونتي إدوعة ماشي ما ينجرين كدي نمرك إن ده هلا الرعد كدي أود سليمان يوحى وهاي استكدي منو إسكلابتي وأسيدا كقرن الملوك الأول الملوك الثاني لكن قرآن هو صحيح حالة المامي إن بيقول سليمان سجي لحريري وحوت المامي إنه نفوذ كيسي تصي وحوت المامي إنه توحيد وكصحي وحالة المامي قضايا فربضاً تانا وحال وهي أمكلي في القرآن الكريم مركة يقص على بني إسرائيل أكثر الذي هم فيه يختلفون وإنه قرآن كله هدى هنوي ورحمة النحريس للمؤمنين مؤمنين تأويها إن ربك ربك يقضي وحكمي ربك محمد بينهم يقعد أحد بحكم حكم كيسو كحكمني وهو إله العزيز وأله غالب العليم وعلم بضن رب العالمين وألا غالب وعلم بضن فتوكل تلصار على الله إله دشي إنك أذوق محمد على الحق حقي واتكتا جنت المبين أعضى إله تلصار أرنك إله أديبه مره دين لك الديدي حقنا اتكتا جنت أمبك وفلا إنك أذوق محمد لا تسمع من مقشي سيد أما من مقشين كرتيد الموتى كوى دنتي هذا الكلام مقاشين كرتدوي ولا تسمع من مقاشين كرتيد الصم كوى دجاهلا الدعاء يرستا اي مركا لو يريو من مقاشين كرتيد هذا الكلام اذا ولو غورت اي جيستان مدبرين حالهم كوى دبر جيدي وما انت ادوغنا مائهد بهادي العمي كوى اندهلا او حقا كاندلا متكي كهنونيني عن ضلالتهم باذذو ذكتو سيني إن تسمع ما تسمع من مقشيني سيد إلا من دول أما الروح مويانه يؤمن الرميني بآياتنا آيات كان أو فهم إيو مركا مسلمين ومسلمين قف مركا هربك وديارسا ودقوه أيو فريه إنو حقا مقلو إن دوه أيو فريه إنو حقا واركو قلبك وديارسين يهي أمباد وحوشي كرتا لكن سوى ميالو بك أنبرا وميالو بك ختم وكسارين يهي أو صم بكم عمي فهم لا يرجعون فلهم لا يعقلون قرآن كأولي هاي قفك حمشي كرتدوي وفي آذان وقر قرآن كواتنو تلمامي دقا جقليالوي ولا إسباب كسار يعني بمعنى قال ياها سمركة جق بابا كريت وجقليالوي بمعنى دقتي ويحرنت وضد هذا المقاشين كرما هذا مركي ليري إنك لا تسمع الموتى أيضا يضا أيا وحا تميد مسألة إيوذ عقدي أو خلاف كانتي فيما بين السلف مسألة وحيتهاي ضدك لنتي من مقليان ضدك أنه لهذا الكود يعني معنى أنك مركان هذا لأنه ضدك موتدى من مقليسة مسألة علماء اسكو خلافين قولك كواد حلية صورة قلمها إنه مقلان صورة قلمة رأيك من رأي آدية وقعد أذكتها عائشة رضي الله عنها وأرضها ابن عباس نو كتغي ابن مسعود با كتغي صحابة فربضان با كتغي وأنا قولك الجمهورتا رقا يو أحنافت أهنا مسألة آد بي وقعد أذكيهين انت مسألة لنقاشيين مسائل أحنافت آدية وقعد عضاها كجرتا مسألة ورأيك من العابدين وكي ابن الهمام وكي ابن نجيم وكي حصفكي يرقى لمتك أئمة الأحناف وحكم إذا رقى وحكوتك يعني مثلا وغير من أئمة الأحناف
ورجع أي حد أن تلمامين وعكله كنت جي مازيري الباجي قاضي عياض ورجع مالكية ذا قاضي أبو يعلى وحنا بلاذا كم ذا شق ناس الدين الباننا مركو شرح كتاب كلوي قان أما تحقيقين ولجي ذا الآيات البينات في عدم سماع الأموات هذا عد عد قصة أراري إن أمواد أنا محمقلين مثلا أسأل بوشيخة أؤتكي وحالا ماذا رجع كتكي مردو الله يرحمهم معاصرين أن لجوغنية وهذا دنتي انت النوالين ابن بازي رحمة إيو ابن عثيمين رحمة الله عليه دليل كوذا نوا عدي هاي إنك لا تسمع الموتى ولا تسمع الصم الدعاء إذا ولو مدبرين إن إذا المقشين كريم إن هذا المقشين كان أيضا ابن جرير الطبري بحولية هاي رحمة الله عليه تفسير كيسة مجلدة كولا تناد عليه كان ومثل وعليه أنت لا تقدر أن تفهم هؤلاء المشركين ما كري كرت إنا محفهم سيس وقلوبته أما دقوه ذي إله بعض ضبولة سيدا قفك دقول كبحما أن لا فهم سين كرين أما سيدا موتدا ما محلو شيء كرين عياض مع الناس يتلوامس مركب على قفا ما يمركب بطريق الاستدلال إن موتدا ما دام أن محمق لي كرين يون وحمام مقليان مثال بابا لقد قبل تاس مركب وأنا معناها أي كفهمتي عائشة رضي الله عنها أياد أي كفهمتوي طبعا وحكى لها دان الله ويلي ذلكم الله ربكم له الملك والذين تدعون من دونه ما يملكون من قطمير إن تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير أياد دان وحي وجه الدلال وامحي ضدك الصالحين تأمرك إلنتان كدو حوام مقليان هدي مركا صالحين تعبأني مقلين ذاتك كلام ويسكب بداها يظن مبهن دليلك كلا أه قال هذا كلا واحد يكون دو ذيان هل دليل وي لكن دليل كان عايشة شرح ذي وأمركي ذات فربضان حديث بخاري ابن عمر نمان فربضان المشركين واتيل لقول لك دي دايالكي بدر كدي من هالعيل واتيل لقول شبي كدي نبقى صلى الله عليه وسلم واتن وقيل دان سمي يا فلان يا فلان يا فلان ولعل ما انت هي وحاسمين جرتين وحمين ترين هل وجدتم ما وعد ربكم حقا وحي اله اني ابوه ما هشان عذاب النقوى يعني انت مركو يري ايا نبي صلى الله عليه وسلم يا رسول الله ما ياكم مقلي وضد انت هل كارك يعني عمر خطا مركو ويديني هل يسمعونك مركو ليه يعني وحا قرار عقيده كدا دعسن ايغا موت كنو سوحن مقلي لكن نبي صلى الله عليه وسلم ارك دليل كان ارك مدهن مي أنو سائد مدهن مدهن وحيري إنهم الآن إنهم الآن يسمعون ما أقول حضة حضة وحن ليه ومقلة ينبو النبي صلى الله عليه وسلم عايش الله شبه النبي أساس يري كور عايت النبي وحو كوذي إنهم الآن يعلمون حضة أقاذين أن الذي كنت أقول لهم هو الحق وحن وش يجدين الحقية ما أنتي حلالين لكن أنت هرمد لكي سنجرين مركز يوحي تري آيات قرآنك ثم إنك لا تسمع الموت آيات دي اللي كان يجيني ببلاتي مدب ولذلك حديث كانوا حديث لاربوها مركو النبي صلى الله عليه وسلم يرهب كاسي مركز جوابته أيضا قد هذا مركو إليها مقشين تلم مقشية مركو النبي إليها ذاتك قليب قليبك اللي قريب قليب بدرين وعالك اللي قري مقشين تلم مقشية بولي قد هذا أحياهم الله حتى أسمعهم قوله إله بأنتو نفكس علي وحما قشية صوبتنا وحيته توبيخا إن له ذارتيه وتصغيرا لليذو ونقمة إن مركا لعقة أو مصيبة الله قد لقو وندما إن قوامما لقو بير صابت الله سمي إنت سيحي هذا طبعا هل كواحا كان مقاطة مركا دليلك إنه ماشا سيهي وحا كولو لسود دليش دي علماء يسود دليش دي مثلا هدى نتلمامي إنه يعني رسول كمدهن ميوان خلط مي إيماها خلط ماها ما لها مقل دليل كلام حي نبي صلى الله عليه وسلم حديث بوحو كسور إن الله ملائكته أو إن لله ملائكة سياحين في الأرض يبلغونني عن أمتي السلام إلى يوحو الله يهي ملائك لول كساء وضع الحيست أي وريكته أو إغسو قارسي أمد إذا عدة أني إصوى السلام مركا هدي ميتك أو مقليو رسولك ما أبهنان لها إن ملائك يسو قارسي هذا لك تاني إذا نحي كمي تمثال هذا ولذلك يقول لي الشيخ ناصر الدين الباني رحمة الله عليه لم أرى إمصوا مرين بولي ما أركن من صرح بأن الميت يسمع سماعا مطلقا إنه ميت كسماع يعني مطلق هل يعني هذا قيد ما جريس وما إنه مقلي أبسولد لإنه مقلي إمصوا مرين بولي
كما كان في شأنه في حياته سيده مركون ولا عمق لجروك ولا أظن عالما يقول به نين عالما إنه أرك كل ينكر رأيه كرن إسلامي ما موذي يبين قال هذا كلام حي لين ما يو مقليا في الجملة لكن مركز تمها والرأي كلا رأي جن والرأي جا ابن القيم رجعت وجيدين ابن تيمية أديات أي أسر وين يان وين الضاد فربضنا ويجلينا مسألة ذا يرى وإليهن ويجري كرتها ويجري كرتها لكن مطلق ما لكن بعض الأحوال إنه مقلي كران ومسائيش هذا كلا إيه وكدوا ليان طبعا وح كلا يضنا تلمام وليها إن الميت ينتفع بقراءة القرآن رجي ابن عبد العزيز مركو شرح الطحاويض وكله مركو قراءة القرآن يكهل لي وحوسو دليشان يا ميت كون وحمق لي يوحي لهم إذا لكن إسكو صوت ضوضو مسألة ذا مركو الله صوت ورريو الدلة ذا أي دليشان كواحدة كواد يوحي كجد جوابين قليها كلي الدلة لي مادين مركو الله صوت ورريو ميت كون وسن وحمق لنوي ميت كون وسن ها وحمق لنوي لكن وحا إيمان يا مركو مثلا نصوص جاء هضو مقليا قرع النعالي كبه قفك مركو سا ميت كمرك إيل كسال الله ديقو مركان دقائق إن شنقرت ومقل يائي إما أنا بسمع مرك الليه وحالة جاري دهن مرك ماشاء الله ديجو قار مرك وحيلين حالة ده نصوص توحية المانت مرك ماشاء الله تاجين لكن مرك اللي قف هذا كل يود أسبوع فقصين نسح مقلين لكن مرك ماشاء الله تاجين هاي قرع النعالي إيو إيو قبور تمرك الله تاجي مرك الله سلام أي وحنا أنتوا ما جاري سئ لكن وحلا جوا ده هدا على ديجي أنت اللي سيو ده لكن مرك اللي قت جو ماشي سيد اللي قت جو وح كم يتهاي الدليل ده الإمام القرطو بينا طبعا اسناء ضاد ووضيع ضاد ويدرت هاي نوع وحوى عقدية أو كلامية أدي ودر جل وعلا مركب حليها وإذا وقع قرط ودعاء القول قولتي وإذا وقع قرط ودعاء واجبه القول قولك أراه ذي مركب أي واجبته عليهم يقدشوا ذا أخرجنا وحن أصو صارينا لهم يجوا حن أصو صارنا دابة نفلي بن أصو صارنا نفلي إذا سو من الأرض أرض الحق إذا كأهت نفلي إذا سو تكلمهم دتكي لها ليس أن الناس بأن الناس دتكي هذه قرضا الأغري إننا هذه الأغري لأن بأن الناس دتكي كانوا حي هذين بآياتنا آيات كان لا يقنون كوا أنا يقينين إذن هنا وقع القول محال لجيدا المضوع حيدهن وقع القول معنا هدي غضبك إلهي أواجبه عرض إلهي مرك اتماضه أي لولجي ذا قاروح وقع القول وحا لولجي ذا هدي دتك وناق دتك فريويان حمدنا للريب وإلهي عرضي ساسود دقيس ابن مسعود له وقع القول وحا لولجي ذا مرك علماته أي هلك كبحان والإنتان علمي قانا أوتكو قرآن كان لكريالو معاي اللفظ بوحوها أكثر تلاوة القرآن قبل أن يرفع والقرآن كأقرنتي سبضية أنت لكريلين محال مصاحفتنا أركيسان القرآن كما أنتو دادكو إحفظين قلوبتنا ولا قصار الدونة كذو دادكو حي كل عبان دونة أشعارتي إقابيات جاهلية إيسيدي هراء بأوشي كين دونة إذن معناها سنة معنا مركة لتلمان بيو النصوص أي تلمان إذن هذه الحالة مركة وحالي أن الناس كانوا بآياتنا لا يقنون هدبا سوء روري وحاقود جواب فينا قولك مركو دور قول أو كان قولك سد لحاد وحلي الإمام القرطبي حفصة بنت سيرين بأبو العالية وحوي ديس سؤاشنا محال ولجي إذا أيضا وإذا وقع القول عليهم أخرجنا لهم دابة من الأرض تكلمهم محال ولجي إذا جوابتي ما شو آياتكم مشغول لا وحير أرك فهم كيس دقة كجرتي في قيسة إلهي النبي نوح وحي وذبير إنه لن يؤمن من قومك إلا من قد آمن فلا تبتئس وتن أيضا لما يستر ومضى هذا حد كدي بعيد رمين دون تاي ما لهنا حقو السنة إنه هوش هذا هرو وضم مركز روح إلا ذا حفصة بنت سيرين وحمد مودة مركو أيضا ساء يجود الأقري وجيون والضباط إذا صارنا ساء سقف في ذي ومرك أن سون بدادو براروجي وحبا مركا كوب براروجي النحاس ولا جواب آدي أدوق روح بضم بمعنى وام حي يعني هوشي نوت يعني وح لجاري دون وقتي طوبة الأقبل الدونين ووقتي قرحه أي ماشى ود على كسب بحد دانته ووقتي دجالك وصاب بحد دانه ووقتي دبده يصاب بحد دانته ووقتي يعني توبة باب التوبة أي حرنته هاي مركبة لجاري دونا إذا سيد النبي نوح باللوير لقب الله بديس مومن وحرمين دونا ماله هكود دال تاسين قن دانته وأنا رنتي معنا دقيقة وحكول اللي سويدي
آيات مركا لغا هاللي ما هذه الدابة أصبح دونت دابة قاروحي رهدان ونريكتي هاشي صالح عليه السلام ويساس قارت من بعض العلماء نصوصنا أما وحيا بضان ويكتاقين وسلف هذه الأمة قاروحي رهدان دابة والجساسة حديث تميم الداري أوه دابة دي دفت بضنيد ولقبقي وآديد أوينيد إني تهانا ولا تلمامي قارو حيتي تلمامين دابدو إني تهاي مص أو جدار الكعبة سا وقصو قار ديبانية إني تهانا ولا تلمامي قارب الحيت تلمامين ماي وأباسو يض وحي لذا دنب لير بين لذا قارب كت تلمامي قارب الحيلين وإنسان صاب بحدونا وبدعة لدق علم يدونا وآديد وهذا البطن وخير كشيء يدونا وماشوا إليه الإمام القرطبي بالفير وحيكوها الليان بوليه يعني بمعنى بني آدن لم بيدابة كرسي فين يعني إني أمانا نوير ربان ونين واعظة وفي نفس الوقت حران والقشيقية طبعا وحاكم إذا أنت أقوالا أركي وحاقول لي تي قولك شيعة ولاة الشيعة أي لهذين دابته وعلي بن أبي طالب رضي الله عنه أرضاه دابدي إساقي كدقين إيوان وحيكتها وحأمان يوحي لم إذا وعلى كل وحاكلا إذن خلاف وكتاقين هاي ماشي يكسب بحيث من مكة ما إيري إذا ماشا أهبا مدينة هديك عبدي إيري إذا كسب بحيس جبل أبو قبيس ميا مركا يصاب بحيسو مرولك هالمرساء وقصب بحي دونتا مركا بمعنى ماشا إدهان توالد ما يكون من يسميس ولادة ولادة هو شيء مركي بمعنى توالد كوا إنو حيسيد للدالة ولادة مركي ورولك إنه كسب بحضو سيدي حشي صالحو كلميا نقن دونتا يوحي لميدا إذن والي سويدية وعاكلو هدنا لاتل مامي إن ترتيب كيدا قارت إدعي دونتو ترتيب كيدا يعني دابدي ولا شيء خروج الدجال ولا شيء انت ولا سلا شيء إذن خلاف باكتان طبعا نوبا لين إن إيضا درسي قارة ودار إن مركزو هذا خطبنا نقصو مرتي مسألة ذا إيضا وحاجرة قراءات تفسيرية له تكلمهم إيو حاجرة تكلمهم ابن عباس وحيري تكلم المؤمنين وتكلم وحيدا وعيسى وجرحي إلا نكلم كل لغة عربية الكلم وداوعة تكلم ويدا وعيسى وتكلم ويلا هالله ساسو مركو لدو معي قال لي دونت أن الناس كانوا بآياتنا لا يقن ده بدأ مركو يصبح لو حال الشيء إن أي قفك مؤمن كان وجهي كي قريس ومؤمن كان كافر كان كافر كي قريس وحي كمتاي وحي بسلف هذول ما يكهل الجرين في باب العقيدة مركو لجوغ جل وعلا مركو حليه ويوم نحشر واذكر حس يوم مال نحشر أن كل من إنه من كل أمة أمضل بحق إذا فوجا كوح كوح ذا سوى ممن دول كم إذا يكذب بيننا بآياتنا آيات كان فهم يغا يزعون سألوا أقاسيما لسكو حباصي يغا لسوء الرئيو ما الله وضع كان حتى إذا جاءوا مركي ماذا قال وحو الله يا رب العالمين أكذبتم ورما بين ذين بآياتي آيات كيميات بين سين والحال لم تحيط وإذا كوب به آيات بها آياتك علما وحوق هذا أما إذا كنتم حاد هيدين تعملون كويسا به يعني مركي ما لا سوق كانوا صار به دنا بل كذبوا بما لم يحيط به علما وتيوح لم يتكاه ووقع القول قول كي با واجب عليهم يجد دشود وإلهي عرضي ساكد الهبستي بما ظلموا بسبب ظلمهم ظلمك إلي ما دين سببتي فهم يقولون مركي لا ينطقون ما هذا أفبا كما قادي كرامبا يعني لا ينطقون مركا اللي هاي يعني معنى هذا موقف معينة إلا قيامة مواقف بين هذا مواقف إيه هل لدان اليوم تكلمنا أيديهم وتشهد أرجلهم مركا اللي وموقف قارة مركا اللي هاي معركتي ما هل ليان وموقف قارة قيامة ضعيا كلاسي من عباس أولها جل وعلا وحولي ألم يروا مركا رؤيا ذا ماشا معينية مقلبية انتو هده ألم يروا مياني أركين أن جعلنا عينك وكور مربع يلا وصحصن أن جعلنا إن جعلنا إن أنو كيالني الليل هبينك إن أنو أبورني أما بمعنى هدي يروا ذا سماشة تال وحيكو حرانتا هاي سيدة آد وهو القليس بيكو حرانتا انسار نهرت ألم يروا مياني أركين أن جعلنا إن أنو يالني الليل هبينك أما جعلنا الليل خلقنا الليل هبينك إنا من أبورني ليسكنوا إني حاسلان فيه هبينك الحديث والنهار مالنكينا وأن أبورنا مبصرا مركب حال ذينا سدمعنا خلق داد هذا جعلك ديكتن بمعنى تي صيرنا
جعلنا الليل أيان يالني ليسكنوا فيه وحسلان أي السكون فيه أم السكن فيه أيان هبين كدين والنهار مالين كان وحانا كيلنا مبصرا متكي وحركة مبصرا فيه مد وحلقوا أركو يعني لمالين كبو افتيمية إن في ذلك كاس الآيات أيرا كسوغن لقوم بيقوسوغن تي قوم كاس يؤمنون الرومينية إذن وإن صومرتي واذكر حس يوم مالين ينفخ الأفوف في الصور بونك الأفوف ففزع وحا أرقق حي من دول بأرقق حي في السماوات عرق دح هذي ومن دول بأرقق حي في الأرض أرض دح ذي ذا هذي إلا من شاء الله روح إلهي أدونا مويانا وكل إذي الكودنا إسكسوا ضدوبة ونعوض باكو جرتئه أتوه ويؤمن رب العالمين داخلين إيقو عبد الليسا برب العالمين هر يما ذنو يعني ذات بمعنى إسديبي إيقو هل كان طبعا إلهي سبحانه وتعالى مركأ من خلق السماوات مركأ لمي حديث باكسو أرى حديث أبو هريرة صمد إمرك الأبوري واتي صور كالأبوري بون كبال الأبوري كدم إسرائيل بلو ديبي إسرائيل أفكو ساو ساري إسقو إنديه سنة حقاي عرشيغا إندها للرعي كريو حسوغا مركة إلهي سبحانه وتعالى نفخذ أفوف مركة لديه دونا مركة صور كمركة النبي اللي ويدينو حين قرن والله عظيم وقيس آدي دوين وتلمام صلوات ربي وسلام عليه هذا علماء ذو حيلين نفخذه سدح نفخات ديرته وقول أقواشا كمي دي سألمام القرطبي إليها نفخذ كواد أفوف كواد نفخة الفزع بالله وأرقق أحبا بالله مني طلبانا نفخة الصعق ومركة لوضا صوحي تسدحانا نفخة البعث والقيام ضد كي أدنبا صوبة ضبحي قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسل المركة إليه تاس ومعنو قاركو أنه وحي إليه مي نفخة الفزع تن أرققها إيه نفخة الصعق وأسكمت وكلمات صار رأو هل كان لابا نفخة كلية إيا جرتة وحي أهتبا أقواشو أنت سيقول الله لابا نيسا وانا ميشي وانا مركة تفسير كأنه قارنا ندول استاقنا إن شاء الله مركو الله سبحانه وتعالى مركي راجفة أي دعوة تتبعه الرادفة قاربا وحي كفة سيرين راجفة أن قيامتها رادفة أنه بعثه هي أما رادفة موت هي رادفة أي سعادتها وتليل إلا من شاء الله قفك كان إساقو آنا أرقق حي لبتو آنا قبسني واكي هلك وإسكو خلافين وحالة الماما حديث أبو هريرة لغسوري إنو ليها أنهم الشهداء عند ربهم يرزقون وشهداء ذي وإله أكتيس لغقوذين أيوه بمعنى فزعوا قاريا ضد كنول لكن شهداء ذي وشققوا ماله بمعنى هلك أمرك الله الماما طبعا وحاكو جرى أنبياء ويسوق ليا وحالة ما يوام لأكتي هو جبريل ميكائيل إسرافيل ملك الموت كوي ميعن وضد مؤمنين ميعن حور العين انتو بأيضا والتلمام رب العالمين انت سبو التلمام كد بيحوي رب العالمين وترى وات أركيسا الجبال بوريه بات أركيسا وترى وات أركيسا الجبال بوريه تحسبها حال أدموديد جامدة مدي فلذا إنيتها والحال هي إيضا تمر دقدقا قيسا مر السحاب اي مرا كمر السحاب سدروت دقدقا قدو اكل صنع الله اينظر صنع الله على الاغراء انسبه يكرنق الهي صنع ديس يسميسك رب العالمين بل ايغا الذي معبودك اتقن سغي كل شيء شيء والبابا او بيرفكشن دحجلي انه رب العالمين خبير اللي جن جن يحوغال اوغوي بما تفعلون وحاسمينسا أيضا هاي كم يتعي أيضاها مفسرين تو أي هذا الشيغان هذا البدن إيجيليين وفي نفس الوقت إعجاز كذا له ابن كثير يسوي حولي أيضا قيامي كهذا الشيء قيامي كهذا الشيء وبرهاس لتلمامه وقيامه هل كعلمك لإليه قيامة مركة للجوغ تحسبها مجر تواد موديسة وحول بحقيقة مركة هل كأودي من كثير ما هنو الدنيا كهذا الشيء بدهن يعني بمعنى وحي تلمامين إن آياد إيكا هذا الشيء الدنيا وهل مرها دي الدنيا إيكا هذا الشنة تامرك وحي موجين إيسا آياد إنا يتهي آياد تلمام إيسا إعجاز علمية أو ما أنت إنه ريال وحال الشيء كون سقال بقل لبي توبانكي باوحا اقتراح وكيمد نين ساينتيستا أو لو يقان ألفرد فنجر أو نين معروفة نين كوحو تلمام نظرية ثيرية وحيري عالم كاد أركيسان بيري قارات كالكن أساميسان سيبي أكالا درقيا بيري يعني بمعنى
يوروب iyo America oo saa isugu dhagana xooga si uu kala durgan Australia oo garabka ku haysay India iyo Afriqiyana durugsan yar ba soo galay caalamka kala durgaya marka wuxuu yiri wuxuu wada wuxuu yiri hadii liyaabisa waxba ka jiray buu yiri halka markuu yiri kadib ninka waxa la yiri muxtal al-aql wa in aqligiisu wax ka dhiman yihiin nin waalan baa lagu sheegay kadibna sheekadiisa lama gelin laakiin dib dambe waxay ka ogaadeen qarnigii 20aad gudihiisa iyo meelahaas waxa la ogaaday in waxa uu sheegay wax ka jireen laakiin annaga haddaan muslimiin nahay quraankeenu wuxuu sheegay 1400 iyo ziyada ka hor wuxuu noo sheegay xaqiiqadan cilmiga oo waa sidee ayadu sida ka muuqata waxay muujisay laga fahmayaa dhulka inuu wareego rotation of the earth go dadku inay wareegaan buuruhu wax alla wixii meesha yaal iyada isaa jirta hadana quraanka kama hadlin marka kan dhulka laga hadli maayo biniaadamka laga hadli maayo laakiin buuraha kaliya bidaad lala soo baxay waxay leeyihin marka buuruhu waxay ka dhigeen ilaah waa tan qur-aanka uu ku tilmaamay rawaasi rawaasi waxa allah wixii dhulka ku dhul fadhiya ee dhakow ah doomaha marka laga hadlayana rawaasi waa tan lagu tilmaamay saad ogtihiin doontu marka ay badda ay dul maaxayso waxay u baahan tahay cumq yar inay hoos ay u sii gasho si ay markaa u fariisato buuruhuna dhulka ayay hoos ku hayaan waa dhakow dhulka ku taagan haddaba hoos waxaa ka hooseeya bay dhaheen geographically waxaa ka hooseeya joolaj ahaan markay sheegeen sukhuur madmadow oo wax gubtay ah lazidna ah ayaa meeshii fadhiya waxay ka dhigeen marka buurta waxay u muuqataa marka dhari meel yaal oo hoosna dab kaga shidan yahay saa darteed markii saa ay kulaylka ugu yimaado buurtii marka millimetres bay dhaqaaqaysaa bay nadaradu leedahay laakiin waxaa la dareemi karaa intaasoo milyan oo sano unbaa la dareemi karaa wax markiiba la dareemi kara maaha isla ra'yigaas professor Russell lagu magacaabo ee jaamacadda Toronto macalinka ah isna wuxuu baxfi ku sameeyey New Zealand buurahaas Albiska iyo buuro kala duwanba wuxuu la yimid wuxuu yidhi buuraha waxaa la soo ogaaday biiro kulama amtaar ghasiira ay daataan ama roob far badan markuu yimaado ikhtizaam bay sameeyeen wax bay kaydsadaan kaysiga marka wuxuu keenayaa biyo far badan inay hoos fariistaan biyaha markay fariistaan kadibna waxaa imaanaya maxay buuruhu inay dhaqdhaqaaqaan dhaqdhaqaaqaasna waa qayb ka mid isagana nadariye kale wey laakiin labadu waxay isku waafaqsan yihiin amaan dhahno sukhuurtii hoos ku jirtay iyo axjaartii lasijada ahayd ayaa wax dhaqdhaqaajisay ama aan dhahno biyahan kemiyadooda aada u badan oo buurtu ay keysatay labada nadiriyood waxay muujinayaan in maxay halkaas dhaqdhaqaaq uu jiro cajaa'ibta qur-aanka haddana wuxuu yidhi kamarra saxaab kamarri saxaab waxaa la yidhi taxsabuha jaamidatan wahiya tamuru mara saxaab buu qur-aanku yidhi mara saxaab waa maxay daruurta waad aragtay iyadu way socotaa sababta laysugu mithaaliyey buuraha iyo daruurta waxay tahay sida scientifically waxay tilmaamayaan sida buurahaba kulaylka uu keenay inuu xoogaa rujiyo oo dhaqdhaqaajiyo daruurtuna in ay vibration samayso oo ay dhaqaaqda ay kulayl baa keeni kara halkaas bay marka correlationku ka jiraa xiriirku ka jiraa rabbul caalamiina macnahaasu marka mithaali nadariyo way meesheeda leh ee runtii cajaa'ibteeda leh iyaguna waxay tabaacudkaas qaaraadka waxay muujiyeen baxfiga ugu dambeeyey waxaa 2007 rag fara badan oo runtii tasjiili oo yiri waa noo muuqataa qaarad oroba ameerika miqdaarka ay kala durgaan waa 18 millimitir baa muuqata khilaal sana waxda markii cabaar la sii joogan waxay u badan tahay inay bahashu aad usii weynaatay u badan tahay iyadoo dhanna buxuuthaasa dabcan meelaha ay ku jiraan ragga takhasuskooda lehna waa ay qoreen laakiin lilistinaasi biha waxaan tilmaameynaa qur-aankeenna waxa hadda uu Russell uu ku daalayo iyo wixii uu sheegay ninkii isaga ahaa Alfred ee waagi waalida lagu sheegay iyo buxuuthan tirada badan ee saa usoo cirbinaysay qur-aanka 1400 ziyada ka hor uu sheegay waana uu leeyahay rabbul caalamiin wa tara aljibaala wuxuu yihi taxsabuha jaamida adiga markaad indhaha la raacdid jaamida wey sidana dabcan marka kor la aado unbaa la ogaan karaa hadda markii super computerska la isticmaalay unbaa dhaqdhaqaaqyadan ay soo baxeen waa ilaa dadku horumayan ogin laakiin waxaad ka hadashaa markuu qur-aanku uu soo degay waqti aan state of the art facilitieska maanta gacanta aanu ka hayn aanu jirin waqti uu kusoo degay nebi illiterate waxba aan qori karin aqriyi karin dib waxaad ugu laabataa dadka lala hadlayo oo xadaare in dhudhiganta aanan lahayn waa sababta keentay xataa dad fara badan ay dhahaan amay inta tahay ama inta tahay laakiin qur-aanka wuxuu leeyahay wa tara aljibaala buurihi baad arkaysaa marka wa taraadaas wa tara aljibaala taxsabuha jaamida
هدي يعني بمعنى رؤية من رؤية عينية مش رؤية قلبية عندني بمعنى قفكو إنه ضرية مواقع لكن رؤية عينية ما أنتوا هنا مركو ترى الجبال وات أركي سام تحسب حال أدمودي جامدة تنين يفضده ساسي كولا مقتاوي والحال هي أيضا تمر دقائق مر السحابي أي كمر السحابي سو ضروته كلا دقائق يسا بورته وتن معناه ليه إذن وحي كم يتهي عجائبته رب العالمين وطن هدنا أنصات الماني وحي كل أوتاج انتهي إلهي أوتاد بكشك لكويو وحي لين رولك وحي كده جيني سيدة بمعنى تندذي أو كلا تندذونا هدي أن لكويو الله سارن أو أفر تجيس مسامير الله قرر رفان لو ميدو من نقان يساد دبي لبان يسمرك اتماد إني باشا الله دوشو أما إني إيضو لبا تمر باو ديليسو وآني فريسان تادر تيت سيدة لقدو أمرك الله يحير أوتاد بكدي ليش لألا تميد بهم ساني ولا دقاق إلا أنت أنا مرب حق ودقاق إذا مرنا حق ودقاق إذا يكون مجري كرت مرب بارب يكون وصو إلهي سبحانه وتعالى مركب لك ويكدي أبو حي قتان مهام عجائب توضله سجودي وحكى لان أرق ليش هدنا الله سبحانه وتعالى هدنا محيلة صنع الله الذي أتقن كل شيء كلمة الصنع اللغة العربية قال لما أذيك سدو إلا وحا مركز سيد الربي الله سميه مبين يعني معنى صنعه لغة عربية وحا لو أذيك سيد الشيء مركو perfection what مركز صنع إن لا أذيك سدو إي أتقن مناسب بإسكيه اللغة أهان إلا سبحانه وتعالى شيء والبابا سيد يهيب أنتو أسميه صنع الله الذي أتقن كل شيء قرآن كان طبعا ملك لدون بيكس أروت ولذلك مركو قرآن كتلمامي في آخر سورة الكهف قل هل أنبئكم مركة التلمامي آيات محايد بالأخسرين أعمال الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا إلهي صنعا بو أديك سيد ليش محايا لي عمل كي قبانا وحكتها جهدي ماشا وقدر بحينا ماشا وقدر جهدي وصري وحيني محوم وناجي يحسن مركة حسنا لك يعني كلمة محايا لي ما يفعلون يعملون ما صنعه مركه كلمه اللغه العربيه مركه اديك سنه ماشي قدر رب العالمين مركه وحي الذي صنع الله الذي اتقن وها كجرت دقه اكريسي با كجر بيرفكشن با كجر سيزو له الله سغي وهي له با قبطي لا اعراب وصورتقل اعراب تسيب وي وصورتقل ان مصدر اتكد على سيد اي صنع الله ذلك صنع الله وحكى له صورتقل اقرا ان تكر دكتي هدا اقرا وان انظروا بل إن الله للراعة أركة عجائبتن صنع الله إلهي سميس كيس أركة الذي معبودك أتقن سغي كل شيء شيء كستب عجائبتن أركة وحيتها هدبا إنه خبير بما تفعلون محيتها محا بورهن إي خبير بما تفعلون محا كدحي محا كدحي وحيت الله سبحانه وتعالى ما أنت ضدك بريوت سي إن بوره أي دقاقان وحل دريمي كران أنا إهين إلان أذي وحكوه مقتا جامد إنيت أذي كوه مقتا ومركا إنه الله رغم بالبورة دقاقة سيقف لقد عدعين كرامرها لكن وين دقاقة ذا أبو ليه سيدا أيضا ما أنت أدريمي كران إنه بورو دقاقة لكن إلهي وإذين تلمام إنا دقاقة سنتيفيكين ولذين كوه سوغي بو إلهي خبير بما تفعلون وحا سمين إسان رب العالمين هداد مودان إنا إلهي كقر سومي كران وحاس رب العالمين والله سعودة وألا قنق وحلب والله سعودة مرك إن أو جملة دي اللي هو ختمة وتعليل فإذين يسحيروا مركب بحية تفاسير تكلا الإمام القرطبي وكانيو يعني بمعنى إنه خبير بما تفعلون تفاسير تلا الإمام يقول مثلا وإيمانك مستقر ويكذب وسأسكب بالدلاء قيام يحليه لا داعي لها وليس دليل ولا يوجد عليها دليل جل وعلا يحلي من جاء روح إلي ماذا بالحسنة هل وناك قفك إلي ماذا حسنة فله روح إسقى يحلي خير مد إذا كخير بضان خير بولية مد كخير بضان منها حسنة ذي وهم يوغن من فزع أرققح يومئذ مالن كاس آمنون ويكبت باذيان يعني بمعنى مالن كاس أرققح أرققح حسن نقضى وقت ياس هدى صعقي الله الشيقي هن نقضى بورها سمرك اللي بربورين أيو اللي القرآن كوحو الشيقي دور سيض بو الشيقي وحيرو دكة الجبال ودكا مريا قدل بربورين وشيقي لبتي ذي لاذا قرآن كذا نوحو تلمامي بوره إنه نقول إن كالعهن المنفوش صوف قرآن كوحو تلمامي هذانا وتكون يوم تكون السماء كالمهل وتكون الجبال كالعهن وطن لها هذانا وحكى الله لغو تلمامي هذانا إنه يسكب بدلي كران سيد قرآن كوحو تلمامي هباء منبثا إنه نقول كرا قرآن كوحو شاقي وعلى قبل إنه الضبيل لبانا يسئين النقطة حالا صعدنا وحيكيني كان أرقاقع
يوم الصعق مركو جان أرجعه أنتوا بأرجعه ودك أبوي بتبادن إن شاء الله. ومن جاء الروح إلي ماذا بالسيئة حميدي روح إلي ماذا فكبت كوال فوريري أما دول كاس ولا فوريري ومن دول كده جاء لي ماذا بالسيئة حميدي لي ماذا فكبت دول كوال فوريري وجوههم الجياش في النار نارتا يقال لهم مركو حلو لي مركي نارتا وجوجي لغطور هل تجزون هالضبا ميا الذين أبال مرينا يا إلا ما كنتم تعملون أي الذي كنتم تعملونها مويان واحد سمين جرتين أمبال مانتا الذين كأبال مرينا واحد كلمة يشم ميال. طبعا المفسرين تو حسن هذا ماشى الغشي سيئة تفاسير بالجليان قار ابن مسعود ابن عباس حسن كلمة لا إله إلا الله إن الغفسري إبراهيم نوحي روحا أبو معشر بوحلي إبراهيم وحو كل أرنجري به إن يتا كلمة لا إله إلا الله وحير ما استثناني أن الحسن لا إله الله محمد رسول الله هل كاسي كجر تابو لي وعي هاتبا إله وحير الحسن حسنا نوحا نقنهي كلمة فران إن يتهيئو أكس ألو مالك السي قلي كرتا ووحك السنة لغو تطبيقين كر وانا أقول بابا إنما أمرت أن يوحى الله فري هدانا نبي محمد أن عبود إنا نعبده رب هذه البلدة بلدة أو تنا أو مكة ربي قد إنا نعبده الذي ربي قاسو حرمها بلدة إيادة مدعا كيالي مد إيادة حرمت له شرف له كيالي وله رب العالمين كل شيء شيء كسايا وهذا وأمرت وحى الله فري أن أكون إنا أن هذا من المسلمين كوا إلهي أهو قانسا وأن أتلو القرآن قرآن كإنا نقرينا والله فري سيدا كله جبلة ما شكو يستاق مركز. إذن رب هذه البلدة مكة لولجي إذا إلهي سبحانه وتعالى حرمت يد وأويني حرم آمين بالله قد لقي ليك لقوم الضادين كرا عيد لقوم الظلمين كرا أقارت إذا لما أقارسان كرا قيد إذا لما قران كرا وعيد الله لما سؤدوان كرا حرم آمين وي وبلدة عجائب لي إلهي سبحانه وتعالى ساو كد لقي هدنا وحا ليري وحولي وأمرت أن أكون من المسلمين أن أتلو القرآن أرك إسلام لماذا القرآن كسي يسوق حريهين محال إسلام لماذا وحي دبوبي كرتا القرآن كان أنت تحيري لله ذهو قراءة وتدبرا وحفظا وعملا أنتو قفك كنت كان حريرك أنتو لأك يهي هدب حريرك القرآن أنتو لأك يهي إسلام لماذا لأكت يعني بمعنى لأن القرآن هو وقايد كيوي وحي نهاجي لهو يعني معقول ما إن ما أنت ديفايس أما آلة أنا أقون وأدى يقول عصب أو أنا أقول سيد الله قشة قيسيني إنا قعمها لقل أنا إنستركشن كيدا أنا أقرين نلاش أنا رمبا الدنيا خربة وضد أن أمر لهن هالكي للو قشة يقلها قرانك جل وعلا حولي فمن اهتدى روحي هانون سما فإنما يهتدي روحه وحوه هانون سما يلي نفسي نفسديس ومن ضل روحي اللومنا فقل وحاتر إنما أنا أنو وحانا هاي من المنذرين كو الدقي أم بكجرة وقل وحاتر الحمد لله إله أم هاد اسكال هذا نمرك الله لكيانا سيريكم ربي وإذن تسندونا آياته آيات كيس فتعرفونها واتقران دونتان قرآن كارك سيريكم يعني آيات كاسوحة كميدة وحدة طبعا علومة آد وقوم مشغولين إجازك وقارنا كبدبدين أي كجر تقارنا رنتي حقا يوافق صنتها لكن مرة البناء أن لأننا أن أجدد أن ماها أن نصوص إن لقار جبيوسي أي ساينس كأرع ذا معالي ساينس كو وحكا سمانتا فاكت لدهاي بري نينكي صوصاري بري وكلابا كرا بالوديدي كرا لكن أيده أنك اسمه بده شو استاندر ماشي تاجنت هذا إيه كل لابتن هذا كوسال لابتن بقرانك ماشي شو تاجي لكن قرانك وحلي رقليدي مركل لها اللي سيوريكم سين توح موجنا سمستقبل إلهي وإذن تسندونا مرنا وحلي ولا تعلمون نبأه بعد حين خبر كان قرانك وحن بارسين مرضن بعد أجان دونتان أدوا كان بيد الله سبحانه وتعالى حبان السافر فريان وما ربك رب جاء ما أهانين بغافل أليه كدوهن إيه موك عما تعملون وحسمين إنسان ربي وإذن الله سعوده وإلى هنا